أملاخ بزح ساعن ببزح منقدن كدم نبوتاتنا ودبيات كيرو تزارو أبزن دحروت معلفتات قنا بتوراس كله زقبرو بقون علم زفتقر ودو غيرو تزاربنا ناي علوتو أبناي لاتين قداسي زنبب نبابات قال أملاخ قداماي نباب أب قبر هوريات ملاف 11 كاب فقد 19 كسع فقدي 26 وتوم سرتي أب ستيفانوس زبصح مكرا زتبطو نغنا كساب فنكسن قبروسن أنصوكيان كودو نتقالكا نايهود انتزوي كوينو نحادوكا أي نغرو نبرو قلياتهم قنا سب قبروسن سب قرنين نبرو زياتهم نابز أوكيا مزيوم بزعوا قويتانا يسوس سبقلهم نتم قرخاويان كي ترفون نقروهم حيل اكزابير مساعتهم نبرد بزوح زغزرهم سب دما أمينوم ناب قويتا تملسو زور زخا أبتاب يروساليم زلا بيت كريستيان تسمعي نبرنا باس دما نابز أوكيا الأخوة نسمس مسئي سأقا أملاخ ريو تحقوسي بملو لبهم بقويتا صنيعهم كنبر دما مخرم مخنياتو نسو منفس قدسن امنتن زملقو حياواي سبعي نبري بزو حزب دما ناب قويتا تملسو برناباس كاووزيو نساول كدوليو ناب ترسيس كده مسرخبو ناباز اوكيا امصو افتا بيتا كريستيان كا عامت ملو بحبرت نبرو نبزو حزب ون مهارو وتوم دق مزامرت دما نفلما غزي ابانس اوكيا كريستيان تباهيلوم تسميو كالاي نباب كم مزمور داويت مزمور 87 كفقدي حدك ساعة فقدي شوعته እግዚአብሔር ነከተማኡ ኣብቲ ቅዱስ እምባ ሰረታ እግዚአብሔር ካብ ኩሉ ምድሪ እስራኤል ንኢየሩሳሌም የፍቅር ኣቲ ከተማ ኣምላኽ እቲ እግዚአብሔር ብዛዕባኺ ዝበሎ ዘደንቕ ነገር ስምዒ ግብፅን ባቢሎንን ካብተን ዝእዘዛኒ ሃገራት እየን ንህዝቢ ፍልስጥኤምን ጢሮስን ኢትዮጵያን ከዓ ምስኣቶም ኣብ ኢየሩሳሌም ዝነብሩ ክጽብጽቦም እየ ብዛዕባ እምባ ጽዮን ድማ ኩሎም ኣሕዛብ ኣብኣ ስለ ዝተወልዱ ኣዴና ጽዮን ኢሎም ክጽውዕዋ እዮም እቲ ልዑል እውን ባዕሉ ከጽንዓ እዩ እግዚአብሔር ንህዛብ ክጽሕፎም ከሎ ነፍሲ ወከፎም እዚ ሰብ እዚ ኣብ ጽዮን ተወሊዱ ኢሉ ክጽሕፍ እዩ ብሓጎስ እናዘመሩ ኩሉ በረኸትና ካብ ጽዮን እዩ ዝፍልፍል ክብሉ እዮም ሳልሳይ ንባብ ካብ ወንጌል ዮሐንስ ምዕራፍ 10 ካብ ፍቕዲ 22 ክሳብ ፍቕዲ 30 ሽዑ ኣብ ኢየሩሳሌም እቲ ዝተሓደሰ ቤት መቕደስ ዝተመረቐሉ በዓል በጽሐ ጉዝዩ ከዓ ከረምቲ ነበረ ኢየሱስ ድማ ኣብ ቤት መቕደስ ኣብ ገበላ ሰሎምን ይመላለስ ነበረ ሽዑ ኣይሁድ ኣኽበብዎ እሞ ክሳዕ መዓሲኻ ስንፈላል እትገብረና ንስኻ ክርስቶስ እንተደኣ ኮንካ ኣግሂድካ ንገረና በልዎ ኢየሱስ ከዓ ነጊረኩም ኣይኣመንኩምንን ናይ ዝምስክረለይ እዚ ብስም ኣቦይ ዝገብሮ ዘለኹ ግብርታት እዩ ንስኻትኩም ግና ከምቲ ዝበልኩኹም ካብ ተናባጊዐይ ስለ ዘይኮንኩም ኣይተኣምኑንን ኢኹም እተናባጊዐይ ግና ድምፀይ ይሰምዓ ኣነ ኸዓ ቀለልየን ንሳተን እውን ይስዕባኒ እየን ኣነ ኸዓ ናይ ዘለኣለም ህይወት እህበን ንዘለኣለም ድማ ኣይጠፋኣን እየን ካብ ኢደይ ዝምንዝዐን እውን ሓደ የልቦን እቲ ንኣተን ዝሃበና ኣቦይ ካብ ኩሉ ይዓቢ እዩ ካብ ኢድ ኣቦይ ክምንዝዐን ዝኽእል ከዓ ሓደ እኳ የልቦን ኣነ ናቦን ሓደ ኢና እናበለ መሰለሎም እዚ ቃል እግዚአብሔር አምላክ እዩ ቃል እግዚአብሔር አምላክ ዝተመስገነ ይሁን